بسم اللہ الرحمن الرحیم۔ زندگی ءِ تہا انسان ءَ را باز برا انچیں ہبر اشکنگ کپی کہ آ ہبرانی سرا انسان ہمیچو افسوس بکن کم ایں۔ ایشی ءَ چہ مستریں افسوس ءِ مقام چی ایں کہ یک اسلامی ریاستے ءِ تہا، یک مسلمانانی ریاستے ءِ تہا، اگر آئی ءَ را اسلامی مکمل طور پر تو گوشت نہ کنے، لیکن مسلمانانی ریاست ءَ و گوشت کنے کہ اودے اکثریت لا الہ الا اللہ محمد رسول اللہ منوکاں۔ آ مملکت اور ریاست ءِ تہا ہمودے جند ءِ مسلمانیں جنینانی غیرت و عزت و ننگ و ناموس محفوظ مبی۔ ایشی ءَ چہ مستریں افسوسناکیں کار دگہ چی بی کہ ہما ملک ءِ تہا، ہما ملک ءِ نندوکیں باسی جنین زال کہ آ غیرت و ناموس ءِ نشان ایں، آئی عزت تار تار کنگ بہ بی اور آئی ءَ را روڈانی سرا گرینگ بہ بی اور آئی ءِ چادر، آئی ءِ سریگ چرائی ءَ چہ پچ گرگ بہ بی اور آئی ءَ را بے پردگ کنگ بہ بی۔ اے مرگ ءِ مقام ایں ہما قوم ءِ واسطہ، ہما قوم ءِ سربراہانی واسطہ، ہما ذمہ دارانی واسطہ اور ہما ادارہ کہ آ اے نظام ءَ را چلائینگا ہمانی واسطہ کہ مسلمان وتی جند ءِ مسلمانیں جنین ءِ گوما اے پیمیں سلوک کت کن۔ ایشی ءَ چہ افسوسناکیں دگہ عمل چی بوت کت کنت؟ اور پولیس ءِ دستا جو اے مسلمانیں جنینانی گوما، بلوچیں جنین و زالبولانی گوما بدسلوکی جو کنگ بوتا، انتہائی زیادہ اے قابل مذمت ایں۔ پولیس ءِ پیمیں یک مقدسیں شعبہ، یک ادارہ کہ آئی ءِ کار عوام ءِ تحفظ ایں اور آ عوام ءِ عدم تحفظ ءِ وجہ جوڑ بہ بی، آ عوام ءِ بے عزت کنگ ءِ وجہ جوڑ بہ بی۔ ہمے وجہ ایں کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ حدیث ءِ تہا گوشت، صنفان من اہل النار، دو جماعت و دو گروہ انچیں آں کہ آ جہنمی آں۔ لم ارہما، واجہ فرمائیت، من آہانا ندیستا، بزاں قیامت ءِ نزدیک ءَ کاینت۔ آہانی توکا یکی واجہ فرمائنت، قوم معهم سیاط کاذناب البقر، یک ہما ٹولی و جماعتیں، ہما گروہیں کہ آہانا گوکے دمبے پیما کوڑا گوناں اور مردماناں جناں، یضربون بها الناس، آہانی ذریعہ چہ مردماناں تکلیف اور ایذا دینت۔ ہما پولیس والا کہ آ وتی اختیاراتانی ناجائز استعمال کناں اور مسلمان بلوچ آ وتی حق ءَ اگر لوٹگ ءَ اتکا، آ یک پرامن احتجاج کنگا ایں، تو آئی گوما ہبر بکن، آئی حق ءِ دیگ ءَ، آئی لاپتہ افراد ءِ بابت ءَ جست ءَ اتکا، تو آئی گوما ہبر بکن، بنند دیوان بکن، آئی مسئلہ ءَ را حل بکن۔ بجائے مسئلہ ءِ حل کنگا تو آئی سرا تشدد کنگ، آئی را جنگ و آئی را لگت مال کنگ، اے مسلمانیت ءِ خلاف ایں، انسانیت ءِ خلاف ایں، اے جانوری یک فعلے۔ تو ہمے وجہ ءَ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے پولیس ءِ اے پیمیں مردمانی بارہ ءَ پیسرا چہ پیشن گوئی دات کہ اے جہنمی جماعتے وہدے کہ آئی کردارے بہ بی۔ یوشک ان طالت بکم مدہ، واجہ فرمائنت، اگر شما زندگ بوتے، ان تری قوما فی ایدیہم مثل اذناب البقر، شما گندے یک قومے ءَ را، قیامت ءِ نشانی آ قوم کہ آنی دستا انچیں لٹ بنتیں، کوڑا بنتیں، چو گوکے دمبے پیما اور مردمانا تکلیف اور ایذا دیاں۔ اور اللہ ءِ غضب ءِ تہا باں۔ واجہ فرمائنت، صحبہ بھی اللہ ءِ غضب ءِ تہا یاں، بیگاہ بھی اللہ ءِ غضب ءِ تہا یاں۔ اور باقاعدہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ قیامت نشانیانی توکا یک نشانی ہمیشی، وکثرت الشرط، پولیس والاہانی کثرت بی، گیشی بی، زیادتی بی۔ اے مسلمانی، اے پیمی عمل، اے پیمی کرد، اے پیمی کار وا غیر مسلم نہ کن۔ وزعمتم النصارى، تو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرماہیں یہود۔ اے مسلمانی عمل و نہیں۔ مسلمان کجام بوتگاں؟ ما مسلمان بوتگاں۔ یک جنی آدمی بے حرمتی وجہ غزوہ بنو قینقاع چیا بو؟ یک جنی آدمی بے حرمتی کنگ بو۔ آئی بے حرمتی بیر گرگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاد کو۔ محمد بن قاسم دیبل کراچی ءَ حیدرآباد ءَ تک چیا اتک؟ چند زالبول کہ آ گرفتار بوتگ اتاں، آ زالبولانی رہائی ءِ واسطہ، آہانی تحفظ ءِ واسطہ اور آہانا چہ بادشاہ راجہ داہر ءِ ظلم و ستم ءَ چہ بچارینگ ءِ واسطہ ہزاراں کلومیٹر آئی ءَ طے کو اتک۔ معتصم باللہ، یک جنی آدمی ءَ توار جت معتصم ءَ را کہ واہ معتصم ءَ، معتصم تو کجا ہے؟ گڑا معتصم باللہ را وہدے حال معلوم بو، آئی ءَ باقاعدہ یک لشکر جرار تیار کو، جنگ اموریہ آئی ءِ وجہ ءَ چہ برپا بو۔ اور بار بار وتی تخت ءَ چہ ایر ات، گوشگا لگے، لبیک یا بنتی، اے منی چک، من حاضر آں۔ یک جنکی عزت خاطرہ یک لشکرے تیار کو، یک بلاہیں جنگے کافرانی گوما کتی۔ شیرشاہ سوری آئی ءَ جنینانی گرفتاری خلافا، ہندوستان راجہ خلافا باقاعدہ جہاد کو۔ اور مرچی ما وتارا مسلمان گوشیں اور ای کردار و کار ای مسلمان شان نیاں۔ بلے افسوس گوما ای گوشگ کپی، اشان چہ چی مردم امید بداری؟ ای ہمی مردماں کہ شہ لال مسجد تہا ہزارہاں جنکانی لاش دور داتاں، آہانا بمبانی گوما اڑائینت، تپنگانی سرا آہانی لاشاناں چلنی کو، جسماناں چلنی کو، اور ہزارہاں جنکاناں بیگواہ کو، اور بدنام زمانہ جاگہانی توکا آہانا فحاشی اور عریانی اڈہانی توکا دیم دات۔ آ مردمان چہ چی تو توقع دارے وقتی کہ عافیہ اور فاطمہ وڑی مردم کہ آ وتی دستاں گوں آہانا بہا کتے اور امریکہ اور برطانیہ دستا داتے، کافرانی دستا داتے، تو اشن چہ خیر توقع اور امید مردم مداری۔ لیکن بہرحال اللہ لٹا را توار نے، اللہ لٹ بے آوازیں، ظلم کنے، آئی بدلہ ترا ضرور رسی۔ ہمیں واسطہ واجہ فرمائیں تو ویل للامراء، ویل للعرفاء، یہ کہ حاکم و سربراہاں واجہ اشان فرمائیں تو اشانی واسطہ تباہی اور بربادی وقتی کہ آ ظلم بکنا۔ انما السبیل علی الذین یظلمون الناس ویبغون فی الارض بغیر الحق اولئک لهم عذاب الیم۔ اشانی واسطہ دردناکیں عذابی اللہ وعدہ کتا۔ ای جہان سدا قائم نبی، دگہ جہانی ہستیں، اللہ کرا ہچ چیز گار نبی، اور ہرچی تو کنے آئی بدلہ ضرور ترا رسیتیں۔ اللہ تبارک و تعالی مارا دین و شریعت سرا عمل کنگے توفیق بداں، اور اللہ پاک ظالمانی، اللہ رب العزت آہاناں تباہ اور برباد بکاں، مظلوم اللہ پاک مارا مدد کنگے، کمک کنگے توفیق بداں، اور اسلام سربلندی واسطہ، دین سربلندی واسطہ ہر پیمیں مارا قربانی دیگے اللہ رب العزت جذبہ نصیب بکنتے۔ وما علینا الا البلاغ۔